پيارا ٻارو، آئون آهيان Krishan Lal Parmar, Thar education YouTube channel ۾ توهان کي ڀليڪار. پيارا ٻارو، گذريل وڊيو ۾ اسان سبق پهريون پڙهياسين ۽ ان کي لکيو هوسين، گڏوگڏ ياد به ڪيو هوسين. اڄ اسان ٻاراڻي جو سبق ٻيو پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، قاف پيش ڪو، سبق ٻيو، الف مد آ، نون الف نا، آ نا، هي ي زير هي، الف مد آ، نون الف نون الف نا، آ نا، الف مد آ، هي زير هي، نون زير ني، آ هي ني. هي پ کي الف پ الف پا، واو کي به الف واو الف وا، پا وا. هي هرڻي ي يڪو زير هي ي زير هي، پ الف پا، واو الف وا، پا وا. الف مد آ، هي کي زير آهي ۽ نون کي زير آهي. هي زير هي، نون زير ني، آهي ني. گاف کي الف هي، گاف الف گا پڙهبو، گاف الف گا، بي الف با، گا با. هي ي زير هي، گاف الف گا، بي الف با، گا با. الف مد آ، هي زير هي، نون زير ني، آهي ني. گاف زبر گ، پ زبر پ، گ پ. هي پهريون آواز ٿيو گ، پويون ٻيو آواز ٿيو پ. گاف زبر گ، پ زبر پ، گ پ. واو زبر و، ڳ زبر ڳ. پهريون آواز ٿيو و، ٻيو آواز ٿيو ڳ. واو زبر و، ڳ زبر ڳ، و ڳ. نون الف نا، نون الف نا. نا نا، پهريون آواز به نا، پويون آواز به نا، نا نا. ڳ الف ڳا، نون الف نا، ڳا نا. پهريون آواز ٿيو ڳا، ٻيو آواز ٿيو نا. ڳ الف ڳا، نون الف نا، ڳا نا. ب کي الف، ب الف با، ب الف با، با با. سبق ٻيو، آنا، هي، آنا، آهن، پاوا، هي، پاوا، آهن، گابا، هي، گابا، آهن، گپ، وڳ، نانا، ڳانا، بابا. پيارا ٻارو، اچو ته پاڻ ٻاراڻي ڪتاب جو سبق ٻيو لکڻ سکون. سين جڏهن ٻئي ڪنهن اکر سان گڏ لکبو آهي ته ان جي صورت هي وڃي ٿيندي، سين زبر س. هي بي بدڪ بي زبر ب قاف پيش ڪو سب ڪو بي زير بي ي واو يو بي يو الف هتان ڇڪنداسين ۽ هيٺ هيستائين آڻنداسين ۽ ان کي مد ڏينداسين. الف مد آ، پوء نون الف نا، نون کي مٿان کان هن سٽ تائين آڻينداسين ۽ پوء ان کي اڳتي ڇڪي ۽ پوء ان کي الف ڏينداسين. هي ٿيو نون الف نا، آ نا. پوء هي، هي کي هتان هين ڪري ۽ هين لکي پوء ان کي ي ڏينداسين. هي، ي، زير هي، الف مد آ، نون الف نا، آ نا. وري به الف مد آ، هي، زير هي، نون زير ني، آهي ني. پ الف پا. واو الف وا، پاوا. هي ي زير هي، پ کي هن سٽ تي آڻي ۽ پوء ان کي الف ڏينداسين، پ الف پا، واو هي لکي ۽ ان کي هي الف ڏينداسين هيستائين، واو الف وا، پا وا. الف مد آ، هي زير هي، نون زير ن، آهن. گاف کي الف ڏينداسين، گاف الف گا. بي بدڪ کي ان سٽ تي آڻي ۽ پوء ان کي الف ڏينداسين، بي الف با، گا با. هي ان کي ي ڏينداسين، هي ي زير هي، گاف الف گا، بي بدڪ الف با، گا با. الف مد آ، هي هرڻي ۽ ان کي زير، هي زير هي، نون کي هتان کان هيٺ ڇڪنداسين ۽ پوء وري وري گول ورائي هيستائين آڻينداسين ۽ ان کي نقطو ڏئي هيٺ زير ڏينداسين، الف مد آ، هي زير هي، نون زير ني، آهي ني. پوء گاف زبر گ، پي پٽڪو، پي کي هتان ڇڪي سٽ تي ۽ پي کي زبر ڏينداسين، پي زبر پ، گ پ. پوء واو، واو جي هي ليڪ هتان کان سٽ تي آڻيندي، پوء ان کي اسان گول ورائي هيٺ ڇڪنداسين، واو زبر و ۽ ڳي کي هتان کان ڇڪبو هيٺ سٽ تائين، ان کي اڳتي سٽ تي کڻي وينداسين ۽ ٿورڙو مٿي لکي ۽ ڇڏي ڏينداسين ۽ ان جون ٻه ليڪون ڏينداسين. هي ٿيو ڳي ۽ زبر، ڳي زبر ڳ، واو زبر و، ڳي زبر ڳ، و ڳ، نون الف نا، نون الف نا، نا نا. پوء ڳي الف ڳا، نون الف نا، ڳا نا. بي الف با، بي الف با، با با. سبق ٻيو آنا، هي، آنا، آهن. پاوا، هي، پاوا، آهن. گابا، هي، گابا، آهن. گپ، وڳ، نانا، ڳانا، بابا.